السلام عليكم. هسه احنا مكان بيع المباشر مال السيارات موصل نينوى، مكان بيع السيارات، البيع المباشر. خلينا نشوف الاسعار مال السيارات. هايكم متابعة، استمتعوا بالمشاهدة. هاي سيارة دوج موديل 2000، صاحبها الشرعي متوفي، يحول متوفي، يمكن صاحبه الشرعي يحول، مسوين قسام شرعي يحول. طالب عليه ايش قد؟ قسم شرعي. قسام شرعي مسوين. ايه. طالب عليه ايش قد؟ 27. 27، كوبون B، سنوية خضراء، 27. هاي دوج موديل ايش قد؟ 2000، موديل 2000. هاي شفت الدواخل كلها نظيفة، محرك جير صوت ما بي شيء. هي بداية نفخ محرك هيك، بس جير. المحرك. شيء زين. الجير زين، بس المحرك ببداية نفخ. عاشت ايدك. هاي المارسيدس، رايدها على 75، بس بيها مجال، يعني يقدر ينزلها لل70. صلوات على محمد، بيها نظافة full، محركها بلادي ما محور، محرك بلادي. لونها هاي الرصاصية على هاي باذنجان، يلا ما ادري. رايدها على 75، ما بيها اي ضرر، اي طخة، اي شخطة ما بيها. يعني هاي الدواخل جوا، الدواخل لان سيارة مسدودة. رحت سألته بالمعرض، قال صاحبها رايدة على 75، بس بيها مجال لل70. صلوات على محمد، بيها نظافة، قعدتها بالشارع يعني خجل سيارات، شرط بيها تطلع تصعد منا للبصرة عدل بدون وقفة، أي وقفة ما بيها. 75، يعني بيها مجال لل70. السيارة افيو معروض على 45، كوبون مابي، 2007. سيارة افيو 2007 معروضة على 45، اضرار ما اضرار قدام العين. هاي الدواخل مالتها، شو هاي الدواخل مالتها على 45. هذا موديل 91 معروضة على 31 ورقة، كوبون مسجل صح، مو باسم صاحب الشرعي، هو وكالة. معروضة على 31. هاي الدواخل مالتها بيها مكحلة، هاي من قدام ومن ورا، وبيها هنا ضربة، هنا ضربة، شوي تعبانة، يراد لها تبديل. هاي الدواخل مالتها قدام العين. خلينا نشوفكم من ورا، من الأطراف. موديل 99، فحص نينوى، فيها تقحيلة كلها يراد لهم صبغ وتلميع. مسجل الكوبون مو بس ما طالع بعده، مو هيك؟ مسجل. مسجل بس ما طالع. هاي السيارة شيري كوين، شيري كوين عرضة على 30. هاي المحرك فاتحة قدام العين ونظافته، مو هذا قدام العين النظافة، ما بي ضرر. كوبون بيها؟ كوبون موجود؟ موجود، كوبون موجود. أوه. من رخصتك، من رخصتك. هاي شاشة النظافة قدام وكاميرا العين. وسماعات، طاقم كله جديد. والشاشة موجود وسماعات، طخم كله جديد. هاي النظافة قدام العين. هاي البي ام 700 معروضة على 50، كوبون موجود، باسم صاحب الشرعي وضرر ما بي. خلينا نشوف الدواخل مالته. هاي الدواخل مالته، هاي الدواخل قدام العين نظيفة، معروضة على 50، كوبون موجود. خلينا نسدها. هاي دواخلها، صلاة على محمد، كلش نظيفة، صاحب الشرعي موجود، كوبون بي 700، هسه بي التقحيل هنا نينوى خصوصي. هاي الفكتورا موديل 91 معروض على 38، معروض على 38. هاي الأطراف مالتها شوية. هنا اعتقد هاي بالتلميع او الصبغ يروح يمكن. ما بيها صبغ. لا، هي هاي تروح، اعتقد بي تكحيله شيء خفيف على 38. كوبون موجود؟ ما ابي كوبون. ما مسجلين؟ ما مسجل. هاي الدواخل مالتها، الدواخل مالتها يعني نظيفة. هاي الدواخل من جوا. هاي الدواخل مالتها اراد لها هيك ترتيب خفيف وتطلع كلش زينة. على 38، موديل 91. عاشت ايدك، مشكور خيي. هلا بك. هاي السوبر 85، سوبر 85 معروضة على 50 ورقة. مفتوحة السيارة؟ مفتوحة السيارة؟ هاي الدواخل مالتها، هاي الدواخل قدام العين، على 50 معروضة. كوبون بيها يمكن كام؟ مرخصتك عيني. هاي الدواخل من ورا. إيه، شنو بيها؟ ما بيها ضربات؟ شرط، كل شيء شرط. كل شيء شرط. جمالية صبوري بس. حزام جمالية. هاي مصبوغ. احفر السيارة بس هنا اللي مفرها من الاطراف. هاي السيارة من الاطراف، يقول ما بيها كله شرط، بس حزام جمالية من الاطراف، البقية كلها شرط. هاي الكوكو معروضة على 27 ورقة. بيها هاي الضربة مثل على هاي القطعة والباب، معروض على 27. وكالة عامة مطلقة، مو بس مش صاحب الشرعي يعني، بس موجود صاحب الشرعي. كوبون ما بي. هاي الدواخل قدام العين، نظافة السيارة قدام العين كلها. هاي نظافة السيارة ما بي، بس هاي الضربة القدام واشياء بسيطة. 2012، رقمها بابل، بابل خصوصي قدام العين. هاي النظافة. سيارة جولف نفخ، بيها ثلاث قطع، بيها أضرار، يعطيك إياه صبغ حزام. بيها ثلاث قطع فيصبغ لك إياه حزام، يعطيك إياه. جولف نفخ. وهاي الدواخل مالتها، كوبون موجود. على ايش قد عارضه خالي؟ 31. 31. محرك جير شرط، ما بيهن شي. على 31، جولف نفخ، صاحب الشرعي موجود داخل السيارة. هاي السايبة 2012، طالب عليها 20 ورقة، بس بها ضرار وهاي خير من الله، تعبانة فد مرة. على 20، حتى لونها قالب شوية على. خليني افتح السيارة. هاي الدواخل مالتها، الدواخل مالتها هي من برا تعبانة، بعد الدواخل تعبانة أكثر. طالب عليها 20 ورقة، في أضرار خير من الله ما تنوصف. كوبون ما بي، اسم صاحب الشرعي. بي ام موديل 95، عارض على 35، كوبون ما بي. وهاي الدواخل، خلي اشوفكم الدواخل. كوبون ما بي، بس الدواخل شوي يعني تعبان الدواخل. هاي الدواخل. السلام عليكم. سلام حبيبي، على راسي. وبيها شو اسمه مكان شوية مقحلة، راد لها شوية يعني تتعب عليها وتكمل. شو من وراها. الفكترة حجم 16، معروض على 35 ورقة، معروض على 35، ما بي أي ضرر، ورقمها نينوى خصوصي. ما بي، بس من فوق فيها تقحيل من فوق. معروض على 35. دواخل مالتها صاحبها مداريها. كوبون بيها؟ كوبون، كوبون بيها؟ فيها كربون. كربون، كربون كاملة، كربون بيها، غير محرك كله شرط. كربونه كامل. على 35، باسم صاحب الشرعي، تحويله قبل، فيها تقحيلة خفيفة من فوق، من الأطراف، وما بيها أي شيء من الأطراف. على 35. هاي السايبة معروضة على 36. اضرار ما بيها. وهاي الداخل نظيفة قدام العين، ما بيها اضرار، بس صبغ ثلاث مكانات بخ، صبغ ثلاث مكانات بخ سايبه. خالي موديلها ايش قد؟ 15، 2015، معروض على 36. ترى موديل 92، معروضة على 24 ورقة، فيها مجال شيء بسيط، معروضة على 24 ورقة. هاي الداخلية. أنا كم هاي 200؟ الدواخل مالتها. 50,000. العفو، بس هاي الدواخل معروضة على 24 ورقة. ما تجي كله صار بالكاتب، خذ غراضك. كمل قبل اطلع من هناك وبوجهك روح انت. وانا درجه امين امشي. هاي الفكتورة مصبوغة حزام، بيها كوبون، بس مو باسم صاحب الشرعي، مو باسم بيها. هاي هنا ضربة من برا شوية تعبان من برا. على زياد معروضة 42. 42. 42. مجال بسيط. هاي الدواخل كوبون بيه، بس مو باسم صاحب الشرعي، بس يقدر يجيب صاحب الشرعي لأن موجود. مفتوحة مفتوحة السيارة. هاي الدواخل. على 42. تعال شوف بطانة، شوف شو قدام عينك، انا ما ابي شيء، هذا حديثكم وشوفوا بكيفكم. انا بالنسبه لي ترى قدام يعني يقول نظافة قدام العين، المصبوغة كلها حزام، حزام فتل مصبوغ. على 42، على 42، رقمها فحص نينوى. هاي البيكم موديل 80، معروضة على 23. حجي كوبون بيها؟ كوبون موجود. لا ما طلعتها على راسي. يقول رقم لا تطلعه، ما نطلع الرقم. شنو هو داتسون ما ادري شنو. على 23، موديل 80، اضرار ما بيها، بس شوي من جوا مزنجرة. وهاي هنا هي بعد كم مال شغل موديل 80، صاحبها الشرعي موجود، كوبون بي، ومحرك وجير ما بيهن شي. هاي سيارة اكسنت معروض على 80. نشوف الدواخل. هاي الدواخل مالتها نظافة قدام العين، جير اوتوماتيك شرط. جير محرك كل شرط، ما بها اضرار، جيرها محرك شرط، كوبون بي، صاحب الشرعي موجود. شلون؟ اوميجا حجم 26، عارضة ب30. خلينا نشوف الدواخل مالته. هاي الدواخل، محركها وجير شرط. هاي محرك وجير شرط، ما بيها اضرار، كوبون موجود، اسم صاحب الشرعي هنا هذا موجود. هاي البيكم موديل 80، معروض على 22. بيكم موديل 80، معروض على 22. وهاي شوي تعبانة، شنو شوية، هواي تعبانة، تعبانة كلش. هاي الدواخل مالتها، جير عادي، على 22. كوبون ما بي، ما بي كوبون، على 22. هاي السايبة 2011، كوبون، بنزين، كل شي بيه. كان سيارة كاملة، يقول اطلع بيها عدل بغداد اجرة. سايبة هنا عندها ضربة، هنا مصبوغة، هم طالع مكان ضربة. وهاي الدواخل مالتها، غير عادي، 2011، سايبة 2011، معروضة ب20، سعرها 20 ورقة. معارض بيع المباشر. إذا عجبكم المقطع خلوا لايك واشتراك بالقناة حتى لا يفوتكم الفيديوهات الجاية.